واجہ ما اتکگیں نوں جھلا، مئے گلکار صاحب راشد سبز مئے کرا ایں۔ تو مئے چاروکاں بوج کو کہ تئی نام ءَ، کجا نشتگے؟ منی نام راشد سبز ایں، سلامت بات ئے گلیں چاروک۔ ما منتواراں شمئے کہ شما مارا اے جستاں کنگا ئے و انٹرویو کنگا ئے۔ ما ناصر آباد ءَ نشتگوں۔ اچھا، ناصر آباد ءَ۔ ہاؤ، باقی چو ردم ما و سک دیر ایں، ما شوق بوتا اے پلے کتا۔ استاد مجاہد عزیز پارٹی ءَ گوں ما سیکھگا۔ گلوکاری تو کدی شروع کتا بندات؟ گلوکاری تقریباً ما وتی بندات کتا، کیسٹ ءَ کہ وتی شروعات کتا، 2007 ءَ۔ 2007 ءَ۔ 2007 ءَ۔ اولی کیسٹ بوتا۔ اولی نمبر مئے بوتا جی ہو۔ 2007 ءَ خلیل رونق صاحب ءَ مارا تاوان کتا، من لوٹائینتا، منی استاد ایں۔ اچھا۔ ہمائی ءَ من لوٹائینتا گوں ما، ہمائی ءِ کرا ہما نشتگ۔ زیمر پروڈکشن ءِ نیمگا۔ ہاں جی ہو۔ زیمر اولی تئی بوتا ہما وھدا۔ اچھا، آ ٹائم کہ بوتا ہمے توکا کہ زیمر پروڈکشن نیمگا بوتا، شما کیسٹ بنائینتگا نا؟ ہاں۔ پیسر کیسٹ ءِ دور بوتا، ہر ڈیلر ءَ شمارا گوشتا بیا ڈیلر۔ بالکل، ہاں، ڈیلر ءَ مارا گوشتا۔ سوشل میڈیا ءَ انگت ڈیلر سسٹم است؟ بہرحال، اگاں بدیئے وائے زوراں کہ مرچی باندا چینل ءَ پدا دیانتی و دنیا ءِ، اچھا، زراں کشاں۔ ہاں۔ بلے اش کہ مرچی باندا ما وت چینل پچ کتا کہ ما گوشاں ما وتی چینل مئے دیما۔ اچھا، شما مرچاں گانا جنے وتی چینل ای کنے؟ جی ہاں، بالکل، بالکل سر۔ ما وتی چینل ءَ ایر کناں کہ تانکہ ما گوشاں مئے چینل دیما برو و مئے واسطہ شری بی۔ اچھا، اے گلکاری ءِ ترا استاد است؟ گلکاری۔ استاد منی خلیل رونق صاحب ایں۔ خلیل رونق صاحب۔ جی ہو۔ ما ہمائی ءِ کرا یعنی کہ باجا سکتا، ہاں۔ پدا آئی ءَ منا گوشاں کتگ گوں۔ استاد ایں منی، منی تئی واجہ ایں۔ فیملی ءِ توکا کسے ءَ گلکاری کتگ، تو شروع کتا یا؟ نا، منی فیملی ءِ توکا چونا منی بلک بوتا۔ ہاں۔ آئی ءَ سپت جتا۔ اچھا، سپت۔ ہاں، آواز وش بوتا۔ بہرحال باز خوبصورتیں آوازے بوتا آئی ءِ۔ باقی پدا ما پدا اے راہ اتکگیں۔ اچھا، تو ہما راہ اتکگے۔ جی ہاں۔ تو وڑا تئی گلکاری ءِ کہ تو پڑا اتکگے، ماشاءاللہ، چونی؟ سک باز، سک باز وشیں سر۔ وشیں۔ بالکل، بالکل، ما وتی، مارا شریں وڑے سنگت برات پجا کاراں، بلوچ راج قوم پجا کارگا ایں، شریں وڑے ما ہر جاگہے رویں، مارا عزت ایں۔ بالکل ما سک وشیں، اے نہ کہ ما دلپروشیں یا ہمچین۔ دلپروش نہ ئے، ہچ وڑا، ہچ وڑا، ہچ وڑا سر۔ تئی پسندیدہ گلوکار؟ منی پسندیدہ گلوکار وا درا، منا درا دوست باں، ہر یکے وتی جاگہ۔ بلے چونا کہ منا سک دوست بوتا، استاد نور خان بزنجو بوتا۔ آئی ءَ منا تنی ودی اتاں کہ اگاں منا سنگتے پرمائی تو ہمائی ءَ ما دیوانے ءَ جاگہے اگاں نندیں، ما ہمائی ءَ چیزے چیزے گوشاں انشاءاللہ۔ اے نوک باندے کہ گلکار پیداک اَنت، ماشاءاللہ سک باز آں۔ جی ہو۔ تو کیا گندے کیا دیم بہرحال ہر یکے اگاں محنت کن، آئی ءَ ایشی ءَ مز رسی۔ باقی ایشی کہ کاں کاں گپڑے یار پدا اگاں نشہ یا چیزے ءِ توکا کپاں پدا دلپروش باں۔ اے آنی وتی خیر، ہر کسی وتی غلطی۔ ہاں۔ بلے بہرحال ہستاں، سلیم بلوچ ایں، کامران داد ایں، تنویر نظر ایں، او تئی یعنی کہ تو سے اے پیرا گلکاری کا کائے دلپروش مہ بے۔ دلپروش مہ بے، بالکل سر، بالکل وتی جاگہ، بالکل۔ وس برابر بہ دیما۔ ٹھیک ٹھاک، ٹھیک ٹھاک، بالکل وتی ترا چار سنگت برات پجا کاری، بلوچ روچ ترا، بلوچ قوم ترا شریں وڑے ءَ ترا عزت داں۔ کئی کجام شاعر ءِ تو شعر زیادہ گوش کناں؟ ما کوشش کنگاں کہ ما درائیں شاعرانی انو نوکیں شاعراں کہ مرچی نوک باندیں، ایشانی ہم ما گوشگاں، اگاں ایشانی ہم ما گوشے پدا دلپروش باں۔ ہاں۔ و باقی ما گوشیں، مبارک قاضی صاحب، ما آئی ءَ گوشیں، ارشاد پرواز ءَ گوشگاں، زبیر مختار ایں، سجہیں شاعرانی ما گوشاں، ما کوشش کنیں کہ ما گوشیں شعراں۔ اے ان تو محفل اے وڑیں چیز ہم کنگا ئے؟ ٹھیک ٹھاک سر، ما اچھا، تو پیسرا ہوں کتا؟ جی ہاؤ۔ تو چہ 2007 ہم شروع کتا؟ جی ہاؤ، بالکل۔ پیسرے ما کہ پروگرام بوتگاں، آ ٹائم با انوگے اشکے سر، انوگے دورانا پدا ماحول ہمے وڑا دور انچیں دورے اتکا کہ ملوکات پیسرا پروگرام گیشتر بوتاں، انوگیں دورانا ملوکات ترسی، اے دیما حالاتانی وجہ چہ ہوں باں، اے مسئلہ استا۔ دگہ تو مئے چاروکاں چیزے گوشے؟ ما چاروکانی منتواراں گوں دلے جھلانکاں، لک لک منتواراں۔ ما کوشش کناں کہ ہر وقت مارا گوش بداراں۔ سجہیں بلوچ قوم ءَ ما گوں دلے جھلانکاں منتواراں۔ مئے چینل است توجیل نظر آباد۔ جی۔ تو شمارا اش کتا؟ بالکل سر۔ اے پروگرام چارگا ئے؟ ٹھیک ٹھاک۔ چارگا ئے۔ زبردست ماشاءاللہ۔ چون گڑا مئے چینل؟ زبردست ماشاءاللہ۔ ما سنگتاں ہم گوشیں کہ گیشتر آئی ءَ توجیل نظر آباد۔ ہاں، توجیل نظر آباد، زبردست انشاءاللہ۔ آئی ءَ سپورٹ بکنے، آئی ءَ بچارے، آئی ءَ رنگ رنگیں چیز شمارا واجہ پیش داراں۔ ہاں۔ من منتواراں واجہانی۔ منتوار تی باز۔ منتوار سر۔